Bi navê Xwedayê Rahman û Rahîm. Hemd û pesinidan ji Xweda re be. Salat û selam li ser mezinê me, serok û rêzanê me, Hazretî Muhemmed Mustafa aleyhisselam û li ser al û ashab û etbaî wî tevan be heta roja qiyametê. Temaşevanên hêja di bernamak nû ya eşîrên me li welatekî nû li herêmek cuda em îro dîsa li pêşberî we ne. Wekî tê zanîn dema ku me dest bi van bername kir yê eşîrên me, armanc û hedefa me me got înşallah heger şert û merc müsaid bin bername xwe ji xeyr Kurdistana Bakur, yani ya Türkî, ve go armanc û hedefa me go şert û merc müsaid bin, li çar perçe Kurdistan em ê bername xwe saz bikin. Wekî hûn metşopînin ev çend sale li Kurdistana Bakur bi dehan bername me saz kirin. Yani ji Çewlîkê bigire heta Colemêrgê, heta Rihayê, heta Amedê, herêma Kurdistana Bakur bi gelek eşîra re, bi serok û pêşkeşê gelek eşîra re rûbirû me hevpeyvîn kirin. Di derbarê eşîrê wan de me temaşevanê azîz cenabê we agahdar kir. Bi Kurdistana Sûrî ji ber ku gelê Kurdistana Sûrî, gelê Kurd penaber bûn, muhacir bûn, ji welatê xwe derketi bûn, me li Türkî bi wan re di derheqê herêm û eşîrê wan de hevpeyvîn kir. Îro di bername eşîrên me de em li perçak Kurdistana cuda, li Kurdistana başûrin go bi navekî xweyî dibe Kurdistana Iraq, em li perçê Kurdistana başûrin, hem li herêma li parêzgeha Musilin, li parêzgeha Musil em li gundê Tel-Edesin, mêvanî azîz di bername me de me kirin mêvan. Mêvanî ku heywan ji herêmê di derheqê herêmê de, di derheqê eşîran de, di derheqê dîroka Kurd de, di derheqê pêşkeş û serok û rêzanê gelê Kurd de rastî jî şarezan e. Me nav û dengê wan bihîst, me xwelwan gir deriyê xwe, yê gundê xwe ji me re vekirin. Em hatin bûn mêvanê wan, niha mazûbantiya me dikin, me xwest îro di derheqê Kurdistana başûr, gelê Kurd, eşîrê Kurda de wan re hevpeyvînê bikin. Temaşevanên hêja li civata me, bi rastî jî mêvanê bername me Mamo Salih Yunus bavê Yarif heye mêvanê me yê yekemîn e, ji Musil e, ji parêzgeha Musil, gundê Mînarê û Til-Edes li van gunda dirûnê. Li tenişt wî kek fexrî kîkanî heye, kek fexrî kîkanî hûn ê binasin bi nav û denga ew jî, nava başûr de jî li Bakur jî tê naskirin, li Rojava jî tê naskirin ez bawerim. Ew jî dîrok nas e, şarezaye dwarê dîrokê û eşîran de. Li tenişt minî rastê kek Hesen heye mazûbantiya me dike, dûkek İbrahîm li tenişt hevin. Mêvanê bername me evin, hûn hez dikin ez zêde dirêj nekim, hûn bi xêr hatine bername me hemû. Mamo Salih nexasim, cenabê we bi xêr hatine. Gelekî bi xêr hat û ser çava û ehlen û sehlen gundê Minar û Til-Edesê û em ricayekê ji xwedê dikin we wefeq bike, Xwedê ji we razî be, bistirîne we jî bistirîne. Amin. Kek fexrî hûn jî bi xêr hatine. Hûn jî bi xêr hatin. Xwedê ji we razî be. Heta başûr hûn û welatê xwe ne û serserê xwe. Xwedê ji we razî be. Em kêf xweş in û hatina we. Xwedê ji we razî be. Derfet daîma em bi kanalê rêber re baxivin û peyvin kurtêkê ser dîroka Kurda û Gîkan baxivin. Xwedê ji we razî be. Kek Hesen hûn jî û kek İbrahîm jî hûn bi xêr hatine bername me. Ji xwe em li mala xwe ne çar perçe Kurdistan, mal bi xwedî bi mala gelê Kurd hemviyan e. Ji ber wê
مغربي جينك سان براسي بمعزوبانتيا ونمالا خونا ونمالا خونا وناب ملتين خونا وناب عشيرة خد جورا زيب ما موحجي امباشن سلامت اهلي ودردورا الحمد لله روشا كردستان باشا الحمد لله ام خير وسلامت ومد بهون جيب خير وسلامت خد جورا زيب فرشيد كردستاني هرشار بخير وسلامت بن الحمد لله سلاوه و دبهيزن هر چار پرچاجي گهدار دكين شوار هم قل لك سلاوه هر چار پرچات كن خد جوار مروب مروب بله براستي مامو حجي بزود مناف و دنگه و بهيست و دواره ديرو كه دي عشيره دو گون شهرزانه بس مخابن قي افجي قدرك ما كردائي بهتر به عربي و شهرزانه يعني لگور بهيست نامه هم كردن بس بيتر بعربي ومش عارف زانة دوتن ايدي راست شما؟ چنگي ما بعربي خوند بلي هرش ابتدائي مرحلة ابتدائية شبتشوكاتي دي حطا مرحلة جامعية يعني ازب خوا من حميب زماني عربي خون قشب زماني عربي مخون بلي ومتاريخة عربي خون وشعود عربي بدو وقتي ويدا وقتي عمري من تكاربة جب بيس صالبو بيس تو سيا صالبو من دوازدة حزار شعوري عربي محفظ كل ما شاء الله سرسنج دوازدة حزار وتاريخ عربي هرج جاهلي بني بيخنبر بني وسيرة نبوي سلابة خديلة وخلفاء الراشدين يعني أبو بكر وعمر وعثمان وعلي خدشوار رازيبة وتاريخ أموي الدمشقي أري وتاريخ أموي الأندلسي وتاريخ أبويهي وسلجوقي ومغولي وعثماني يعني قش مب عربي خوند دو وقتي وقرق استعمال كرنا في تاريخ أري يعني ما قال لك استعمال كر وتزعنا هالشي من هاجي نوكي عولة يعني خذ صحته وعافيته بدوا وامين أجمان جلطي المخس معدة من نسغ قروني من نسغ واجي اختيار هالشيء موقع عولة نماية ومحميب عربي خوان تزاني زماني كردي محذور بو يعني ممنوع بو ممنوع بو ممنوع بو تهما دما خورتانيا ودي ممنوع بو ابدا ممنوع بو حطا صالات وحزار السيا يعني يق ندش يا الشيست وحشت هذا حطا دو حزار السيا تنوري بو يعني كتابك كردي بخوي هما تنبو هما الميسر تنبو شو كتابي كردي تنبو ممنوع بو يعني يهبو جيفت شارتن شارتن تنبو تنبو فما تاريخ عربي خون هنا بجارة تاريخ عربي تزانة وعربة قوتي مرور الكرام بلي واتطرق دب قال عشيرة كردات كي يعني قال قايدك كرداي هيجاب كي نالي صلاح الدين او جي القور خو القور خو باس او جي ام قور خو باس دك يعني اولا تاريخ عربية فتاريخ كردي مندي داز بخوين بلي وهاقا هما جي منوي ريبو أزهرم مثلا مكتباك كونفرانس كي بدي أزبجم كابي كتبه بفروشمان يعني بي كتب تنوي ريبو بلي فأوام قزمان عربي بو وتاريخا كرديجي يعني تاريخا كرديجي تاريخك مقيد بلي يعني تزعنو كرد جنسي آرين تقريبا بري حزار وبينصد صالي حطا دو حزار صالة بري زانينا عيسى فيخنبر اش اطرافي نهر الراين بلي هاتن هضباء ايراني ما نادي ايران شما بو ايران نسبة يعني جنسي آري وبون دشر وقر رمي بون دشر قسمك شوانجي تشون شمالي هندي أري. وقزمك جيل حضباء إيراني فكرد وبرس ترى هو حقيقة تياوي برس نفرس بلي بيند بي وكالة بارس الإيرانية أو فرس بزماني عربي بس بزماني عربي
پرس پرس جواند بجده پرس و کرد بله تاريخ هذا يعني بسمام دهبل جقومه كيتن سيارينش قومه كيتن وتزاني وكي علمي ديني دبيجه وكي علمي ديني علي. نوح بيخنبر يعني بابيري مجد دويه فشتي راس. آدم راس لأنه سفيناوي وقت يبو طوفان وشاي جودي رسبه واستوت على الجودي بله نوح تشارلاو هبون سام وحام ويام ويافث يام اوي طوفان دخنتي خبر يا بابي اخوانك علي تو كاربيج عاقبو يعني نمطيع بابي اخوانك قال ساوي الى جبل يعصمني من الماء بله بابي كرو نكر جيرجو لا كيمن لا عاصمة لأمر الله فايدة نكر دو مايكاوي وحال بينهما الموج وكان من المغرقين أو خنقي سيلاوي دو إيمان حام وسام ويافر إذا جنس هي سامي وجنس هي حامي وجنس هي يافثي بلي هرسي لاود نوح أم كارب بيجن الجنس الأصفر يعني صيني و... فيتنامي وكمبودي وياباني وكوري وتايلندي وفلبيني وترك وجوجو ماجوج وخزلخي وفخشاخ قال لك أبانا قش جنسية فثينة بلي وحتى هناك يعني مؤرخ مؤرخنا نمتفقا أو أمكارن بيجن نوط الصدي كرد يافثين ده الصدي هندك بين ناس سامين بلي انت خده بي عالم لأن تزاني تعريبا كش ميج بي راست بس أمدشين بيجن يعني كرد آرين جنسي يافثين بلي تزاني سامي عرب وبني إسرائيل وكلدانين وآشورين وآمورين وآرامين وسريانين وفينقينين أبانا وأكدين أبانا جنسي سامين أري وجنسي أري تزان كردن وفرسن وفرنجن أري وجنسي سكسونية وجرماني أبانا يافتين وحامي أفريقيا بلي أفريقيا السوداء يعني معروف الناف عالمي ده شناحيا بوريوان ناحيا دراندوان بيفلدوان دفن دوان بيبلاوان بوهدوان بتشوتشكي او يعني افريقينا ابا نازر يتحام لا وين وحد اجا قوك علماء بيئه قوتي اجا شناحيا حرارتي ب وشناحيا جو ب بيئه ب شكليوان وايب رشبن ودران دوان فيقن و بوهدوان بتشوكن وبوريوان وك وك هريي وجلديوان جور رشي وش داخل ب سبيه و اللي يبدوان جيب سبي فانا بلي أبا يعني تابع علماء هاي بس أم تشتب علمي الديني أمزان في فانا حامينة على أساس أري بافيوي دعاء ليكر بافيوي دعاء ليكر هي أري بافيوي راكتيبو وعلى أساس كراسيوي سرتشوبو وعورتاوي خيابو فوقت حام عورتا بافي خدي بيكنيا بابي ويجي دنابينا راكتي ونرى يعني وقت يقول ماش بو سامو حام سامو يافث دبين رابون برايا خوا حام وتشاوى كراسيو كشان دنسر وتشاوى بابي خوات كان دنك شو نوح دبيجن اسطورية راست نراست دبين نوح دعا لك بو ان شاء الله لاو كيمن زرياتاتا ببن خادم وغلامت زريتا سام وزريتا يافر أري يجي هقا وابو هقا نوابو أري وهاتي قوتن أري بس أمدشين بيجن حام عاقبو نمطيع بابي أخوابو عاقبو ولهذا بابيوي دعا لكر وخده في عالم لأنه تاريخ قدر يجي فموجا آري وقتي هاد برشاكش آريا الهضباء إيراني وأناضولي أري وبرشاك جيتشو شمالي هندي شمال بين باشوري أم بين باكور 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 هندي أري أو جنسي آرين
فتزانه ايراني وكل قسمه مذهبن بلي يعني شنو احياء تاريخي وشنو احياء جنس جنسي ارينه ف غوتي ابا ازوخته اشتر بحث دكم علي بري عيسى بيخنبري يعني بري ميلادي عم تبيش بري ميلادي شدو حضار شدو حضار وحطا سي حضار صالة علي فملتي كرد يعني ملتي كرد شبانايا غوتي بون وكاشي بون وسوباري بون ولولوبي بون وكالدي بون ونايري بون وميدي بون بلي غوتي تقريبا 2500 صالي بريزان انا عيسى بيخنبر يعني هذا هو نافي اون جمار تاع محجي اف قوميك جوان تربونه علي ابانا شميج بن قال لك غوتي وكاشي ونايري وسوباري وكالدي ولولوبي ابانا عشيره تد شميج بشميج بشميج ب ملتي قريب مفهم كير عبد هاتن عبد هاتن علي تشاي زاغروسي و و وغوباكورا هندي بلوي منطقي تجاني جا افغانستان وباكستان وباغ داخلي وي فبانا قال لك شميج بنا قديم بس ك ملتي ما يكرد ملتي ما يكرد ام بالذات ميدينه ميدينة بلي ميديا 700 صالي بلي زانانا عيسى بلي دولتك شاكرة ام جوان الكردستان الكردستان ما يباكر بين مد مد بعربي ما خوندي يعني بين ميدي ميدي, ميدي. جمد بين مد مد راس ما شما دبي مد راس مادي جورتي بلي تكاربي مد ماد ماد ميدي جمع ماد بلي. يعني قومي ملتي ماد بلي فحفصت صالي هنن بيجن حفصت وسيزدا صالة بلي زاني ناعيسة كردا دولة أخوة شكرة ملكي كرداي عول بلي يا عول نافيوي ديكو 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 إغريقي جيربجن ديوكس الكتابات يعني ملكي كرداي عول ديكو بس اغريقي وقت بيجي يوناني جيرد بيجن ديوكس ديوكس اوي تأسيسا دولتان ميدي تشيك بلي يعني دامسك دامزرا كاري مديبو دولتان و دولتا خوا وكب عربي قوتي وسعكر بانكر بانكر فراكر خانم گوت زمانه کردی انا خوش کردیات انا فریزان کردیات جام خوش تر آها علی پشتی امر خدا کر دیکو دیوکس کریوی هات فراورتیش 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 بله ما تو زانی زمانه عربی چوا خواستم دیات حاجی بله فراورتیش حکم اخ وقدان کری فراورتیش هات اف ملکه قوت کی احسان كي أخسر؟ كي خسرو كي أخسر؟ جير بجن كي خسرو كي أخسر؟ أري أبيا ملكة كي هجاي هجابو وقال لك توسعيكر وتحالفك تشيكر بملكة كالدانيار نبو بلصر البابل الحلة بلي نها جير محافظة بابل حلة البندينيا بغدالية بلي البندينيا بغدالية باشوري راقي بلي دولتها كلداني اري كلداني تاريخ الجدر باس لانه اشوري الموسلبون اري موسلبون وحطا اناضولي حطا ابا سبي حطا عرض الإعلامي اشوري امبراطوريه مظني بقوتي بقوتي فملكي كردا كي اخسر كي خسرو تحالفك شكل بملكي بيوانديك شكل بلي كالدانيار نبو بلصر أري هردو كابون يك هردو بون يك وهيريشا خدان دولتا آشوري الميسل جبو تنابكن أري أري ودولتا آشوري هدماندن أري صالة شصد ودوازده
بري زاني نعيسى بلي بري عيسى بي دنياي بشصد دوازد صالة دولة آشوري هدم عندهم كي خسروا ملكي كردا ونبو بلصر ملكي كالدانيا ألي. كورش كورشي أخميني لاوي برشام بلي أبيا لاوي خشكا إجا جا وقتي كي خسروا أمري خديكر كريويها لاوي وي أشتياك أري أب أوي أب إغريقي جيب جن أشتو فيكو أري أشتياك دبو خالي كورش خالي كورشي أخميني بو برايي دياوي بو برايي ديكاوي بو أري كورش رابو انقلاب انقلابك الخالي خوشيكر دولتا كردي هدمان صالة بينصد وبينجا بريزانينا عيسى يعني كردا حكم كرن ميديا حكم كرن صدو بينجي صالي بلي صدو بينجي صالي كردا حكم كر حكم كرن بلي حكمك كامل كرن صدو بينجي صالي اد وقتي اشتياق ده اشتو فيكو كورشيخ ميني انقلابك ألي الخالي خو تشكر دولتا كردا هدمان دولتا كردا هدمان ألي إجابو دولتا أخميني أعجم أفرس ألي ألي وما فرس دولتا أخميني ودولتا فرثي ها وحطا دولتا ساساني دا عولياوان أزدشير بو أردشير حطا قيشت يزدجرد لاوي شهريار ألي لاوي هرمز لاوي عفوا هرمز عفوا يزدجرد لاوي شهريار لاوي أبرويز لاوي هرمز لاوي كسرى أنو شيروان لاوي قباد لاوي فيروز خان هدمي زمان عمر إمام عمر ده شري قادسية ده دولتا ساساني هدمي تقريبا صالة بازدة الشر السر شاصدي هجري دولتا ساساني جي هدمي بس دولتا كردا بين صدو بينجي صالي بريزاني ناعيسا شبر في چندي شبر في چندي تدبين كردا تاريخا خو ننويسان ننويسان مان بندست الفيري بون فرس أري الفيري روم بون الفيري روم بون ملتي كرد قلق ظلمي دي بلي تو حطا بجابا دو حزارو بين صد صال دو حزار و بيان صد صال يعني بريا إسلامي جي ظلم دو حزار و بيان صد صال ملتي كرد بن دستن حطام دئير وردكتن دو حزار و بيان صد صال نهندك فويكي تاريخا كردي بن بس تاريخا كردي تاريخا كردي سي ربعي وي سي ربع دوي ونداي سي ربع تاريخا كردي ونداي وندابو ما ويكي بن بس مؤرخ الديرو كابن بيسن تنبو بن بيسن شرف خاني بدلي سي رحمتا فديلي با يعني صلاة حزار وبينصد ونوتو حفت ألي شرف نامة تكميل كان يعني كشي باري شارصد شرف نامة جي برنا دولة من دي يعني نزنجي نا دولة من بو نا دولة جوا ميري ميرا كده بدلي سي بو باري شارصد وبصالة يعني نا تاريخة كشميج بي فوقتي دولتا كردي هدمي كرد بوجه دجمناتي دناد بينا دولتا فارسي ده ساساني وناد بينا دولتا روماني بيزنطي عرضي كردا بو مسرح العمليات يعني وقت بيجي كرد النار نقافتشو بلي يعني تشحر بعد نابينا وان تشي بود عرضي كردا ده بو اي مزرد دقيش تي ملتي كرد ملتي كرد بو قند وان خراد بو انسان وان دا قند وان خراد بو باجار وان مالي وان دچو زلام دوان بزور دبرن عسكرية شخوا امو حجي يعني معلومه ويجي دبن اوه درجية تاريخي دي اوه خوينمش دبن تجاري سر ارده خوش شرناكن الارده كي دي شردكن يعني دبن زرارك زيارك هبه دبي براجوي عندنا واي انا جوري بنا في زين امبريالي واي انا جغرافيا ما شردك انا هاجي واي يعني ملتي كرد ظلميه جديد ظلمه جديد تبشر الوجه عرضي
وق ملتي كرد ظلم نديتي ما محجي وبحثات ديروكا كرد كر شو راست تثبيته وجيدانة يعني ديروكا كواني برفرة وبجلدا وقتلي نسلوان جي استفادة بكي بيجوا باب وباف بيريما ودرجيا تاريخي دي أف كاركرني كيمن يعني هما هما مره كاري بيتونه بس قلق ديروغ ناس جي نابان در كتنه يعني ديروغ ناس ني تدي اي تاريخ نوي ساندنه تاريخي قومي دي نوي ساندن و آخانه نوي ساندن او بخجي بحسته او بكردن راست نالي ابن خلكان بعصليخ وكرد بلي بعصليخ وكرد ابن كثير ابن أسير ابن الأثير الجزري ابن الأثير الجزري جزيرة بوطانة الكامل في التاريخ يعني تدري شو قصد دولة منه وتيد برسا بحثا كردان هندك هي يعني هم هم مبارك بحثا عرباتك وابن خلكان جي هم بحثا عرباتك فملتي كرد ظلمي ظلمك يعني تملت الوجه عرضي وكردان نظلمين وحطائيرو حطائيرو بلي حطائيرو يعني بلي عالم قبون دولة بلي عالم قش حقي خوصتن دل وعالم قش حريتا خوصتن يعني زمانه وانا اي ديروكا وانا اي پرورده حتى افريقيا افريقيا بري بري وقت حقوق الانسان تنبو نبو ترى افريقي دهاتن فروتن وكسوكا بس وكسوكا بس دهاتن فروتن راست. عالم واد كريب برا بمليون عبرن نها افريقي بونا زيدي تشلو بينج دولة حطا بينج دولة افريقي ملتي وحيد ابتني الدنيا ماي بي حقوق وبي دولة بس ملتي كرد يعني افجي تدي اب ملت هجرج جيكي دي جغرافيا كده هاتبا في مريب قطا دا غريب بون كسي جين يعني اي اردين جي كرد ديجل اي اردن جي بمهمان امانات زان سبحان الله يعني مشيئة خدي وقت تشتكي او دب يعني ايش دنياي قشي ايش دنياي حمي يعني كرد بون جيران العربة وجيران التركة وجيران الفرس وهرسي جي حاقدن الكرد بلي هرسي جي يكي كرد نرحمان دن يعني حكيهات نگو باوی تا چاوای حچیت دبی دیکا تا چاوای کس جناب جی باوی تا چاوای بله یعنی فرسی گلک ظلمی کردا کرد وقتی دولت اسلامی هات وقتی دولت اسلامی هات تو زن پیغمبر اسلامت خود دل بن جزیره العربیه نه هات دای راست پشت امر خود کر سال 11 هجری ابو بکر هات ابو بکر الصدیق خود جی راضی به او جبو حروب الرده عشيرة عربة عاصب الزكاة وعاصب هناك أقوى ميجيناك وهناك أسباب سياسية يعني شريخ وبقتي يعني أبو بكر هم دصال وسيشار هيفيق وقدان هم الجزيرة العربية درنك الدول زماني راس. عمر ده فتوحات راس شري يرموكي العرض الشامي بلاد الشام راس وشري قادسية راس مشهور العرضي عراقي مشهور هردش رومش عرضي شامي قورا عندن وفرجي اش عرضي عراقي قورا عندن ودولتا اسلامي زمان عمر ده سيطرك وزمان دولة امويدة قيشت الحدا حدو حطا حدودي الصين عليكم السلام وركك احمد ور قيشت الحدا حطا حدودي الصين علي دولتا عربي هرش الضفافي محيط بلي خيراتنا خيراتي هرش محيط الأطلسي تحطى بك حدودي الصيني ترى دوره أدي ورقعتك جغرافي واسعة حتى بين زماني هارون الرشيد وقت عور العزمان هذه الطاب أدي جير تقول تهركو بارانات ويهر العرض أدي راست مشهور يعني هندي هند مشهور هندي هند رقعتها جغرافي واسع راست فعربهاتين ترى كردان مقاومة كر راست مقاومة جيشاء إسلامي كرن الزمانة إمام عمر ده راست والمنطقة حلواني وشهر زوريوان وملتي كرد مقاومة جيشاء عثمان بن عفاني كرن راست ودجي رازيب مقاومة ويجي كرن
پشتی وی بو دولتا اموی دولتا اموی تکاره بیجه هنکی معاملتوان بکردار باشو چه معنی؟ لانو دیكا مروان هلی مروان يعني دو مايكا خلفد يعني خليفد اموي بو أري. مروان أري. ابن محمد ابن مروان ابن الحكم ديكاوي كرد بو أري. ديكاوي كرد بو بلي. يعني تكاربيج علاقتا اموية بكردار يعني تسيراوي هبو يعني حبشكي باش جبر خالاني مع العلم مع العلم خالو خارزي مع العلم كردا هندشير بجيشة إسلامية نكره يعني ديتن دينك حق ودينك هي جاي كان باجاري وهم بحرب تسليم بو آه يعني آه. تقريبا بص. يعني يجوز يعني بتشكي مقاومة كره لكن قبل سلمان بون قبل سلمان بون وداخل دين إسلامي بون وكردا قال لك دين إسلامي وقت كرد بسلمان بون هما بدين قرتن كداوان دبر إسلامي تبرن كداوان قبو سلمانتير قبو سلمانتير يعني تو قال لي بكشينه يعني صلاح الدين ايوبي صلاح الدين ايوبي جواميري اش عشيره هذا بانه بلي اش منطقه جنجو دوين نيجيك حدود ارمينيا واذربيجان بلي جواميري شويري بو بافيوي نجم الدين ايوب اري اش زلامد الدوله الشداديه بو محمد شداد ابن كارتو أري. لاوي كارتو وقته السلاجقة ترك دولتا شدادي هدماندن أري. نجم الدين أيوب بابي صلاح الديني رياخو قرت أو أبرايخو أسد الدين شيركو أري. هات تكريتي بوانية تكريتي وصلاح الدين التكريت بو إجا تاريخا صلاح الدين دريجة بلي يعني هنا قد بيجن عمريوي سير روجبو هنا قد بيجن عمريوي روجبو وقتي بابيوي وآبيوي اشتكريت هاتن در لأنه زلامكي تابعي خليفة عباسي تعديل جنككك ألي أسد الدين شيركو رابو أو زلامك كشت وقتي أو زلامك كشت علاقته خليفة عباسي بنجم الدين أيوبره ألي وشيركوره بتلبو فمجبور بون رابون تكريتي باركرن وبري خدان عماد الدين زنجي لاوي اقسنكر اري اوجي تركمان بو سلجوقي بو بس مجاهد بو حربا ويشغي حربا صليبيا بو بلي فقيشت عماد الدين زنكي وعماد الدين زنكي قال له قدر قيمته وانقر حتى وقت بابي صلاح الدين مر امري خديكر يعني كأنما عماد الدين زنجي بو بابي صلاح الدين أري يعني قال لك ليم قاتبو جارا يك جاري بس فشتي وي وقت عماد الدين زنجي القلعة جعبري غلامة كيوي خادمة كيوي غدري بيركت بشيب السرد ليوي رونشتو بخنجارة بيركت وي كشت صالة بينصد وچلو ايكي هجري أري إجا كريوي هات نور الدين محمود بلي إيه أب جامع النوري المسلية كريه هوا مناراوي هوا خواه أري جامع أري. النوري أري. أبا نور الدين محمود لاوي عماد الدين زنجي أف جامع عليك بلي نور الدين محمود هم زلامك يتشاك بو نوق بابي خواه بو بلي بس زلامك يتشاك بو بشتي ويجا سيف الدين غازي زعيب بو بشتي برايي ويمر نور الدين محمود أسد الدين شيركو تقريبا صالك ما سلطان أمري خو ذكر إجا صلاح الدين بو سلطان إجا منادي بو مقصدام كيه بلي زماني عباسياد قال لك تعديل كردام بلي وقت دولة عباسي سقط بو مغول هاتن جنغيز خان لاو جنغيز خان دي جنبيري هولاكو لاوي تولي لاوي جنغيز خان مغولي هم جوانا مغول مش مغولي هاتن مش قراقورمي مغوليستان عاصماوي قراقورمي يعني ولا تكردا إباحبو بر ظلم كرنوانجي ظلمك الكردا كرن نسري هيون ابن يالي يعني ديروكاوي عمو حاجي مرد خويني مرد بخوزي منخوندا أبد وقت تتخويني تدبي خوزيش خير أخو دير منخوندا سلجوقياجي
بوي هياجي بري سلجوقيا بوي هي راس دايلن بون سكان الجبال بون بلي يعني خلكيت تيابون وقت بيجا دايلن بلي بوي هي اوانجي قال لك ظلمي الكرداكر يعني عمو حجي بوري يعني او مغولي نل كردات هني العلماء اسلامي شي كده إسلامي. بس بر جغرافيا كرداك بر العرب اجي كرم تركاجي يعني نهري اسلامي جبو دا بيشيا خو هرش منغوليا بلي صين استحلكت صين استحلكت بلي هند استحلكت باكستان وبنغلاديش تابعين يبون استحلكت روسيا استحلكت حتى روسيا حتى عمو حجي مجيكي دخان دبي جنغيز خان دبي مليون عسكر دبي درسي تديانا عسكر هر حربك ارزاقي خود بي حوجاي بشهاب بخور دبي دبي تشتك بتنار رح يخوش شل في آدم دبي دركت يعني عسكري خود درخص دبي عسكر قو كاق وتيما ارزاقي ما قو قوم برشي بن وني باجارة خرابو كنش بو خارنا خوا ونجاشت ونكو خرابو كنو بخنو بل تر رحم تن ابو جنغيز خان جنغيز خان بخوا ناذي تيموجين ترى ناذي بخوا تيموجين ناذي باذيو ايشوكي تيموجين لاوي ايشوكي بلي بس جنغيز خان معناه امبراطور يعني تبيجي ملكي ملكة بلي فتر رحماوي تنبو بلي حتى وقته برشيد بون برسيد بون وك قاميشة كيداني أري وذكرت بعليها سبيدة وخناوي دمت حشي حضورة صوت خوارن بلي مارد خوارن قرد خوارن بلي كرد خوارن يعني شتك أصنافي حيوانات تشهت بشيوان دخاربو عداوتا جنغيز خان دبيبو عالمي قشي تكد من حكمي خولي بلي راست بس يجا أوتو جنغيز خان لاود ويمان ونبي دويمان احفاد دويمان اوانا بيكاك بلي يعني جغرافيا ما تالانكر خلاكر هات جغرافيا ما هولاكو خلاكر هولاكو قوادت خو هولاكو باجو كوتوبوغا او هات ولا تيما اوان ملتي كرد بهدل كرين بلي وروسيا استحكر روسيا بلي. يعني عرضي روسيا قال لك بعني مظنه بلي او جي سلاكرن يعني زفت كرن بركه لاوي جوجي راس لاوي جنغيز خان بركه لاوي جوجي لاوي جنغيز خان روسيا كاملا استحلكر راس روسيا كاملا استحلكر ايه بغداد استحلكر هولاكو لاوي تولي لاوي جنغيز خان راس صاله شصد وبنجي وشش هجري دبح حزار ودصد وبنجي حشت ميلادي بلي. دومايك خليفة عباسي المستعصم بالله العباسي بلي. كشت بلي. وأمراء بغداد وأعيان بغداد وأمراء عباسي حمي كشتن بكشتن أري يعني هنا مؤرخ بين مليون كشت ألف وألف بلي. وهنا مؤرخ بين حيصد حزار كشت يعني داقير قاكر بلي داقير قريكر حيصد حزار راست ف يعني وكيان بيجن يعني الزمانه دولتها اسلامي ده كرد مظلوم بو بله بوي هي هاتن ظلمي سلجوقي هاتن ظلمي مغول هاتن ظلمي يعني عمو حجي ببور الوير دولتها اسلامي امكارن دو جيا بار بكن يك جي سردما پیغمبر عليه السلام خلفائي راشدين لا بخلي عليه دور دي تدي بلندايا كسي سر كسي تونا بو بلند بو متقوي بو د بيوان قستاو ا بيوان عباسي ومويين طبعا بلي طبعا جبو تماشوان مقصد پیغمبر اسلامت خوده لب پیغمبر هات رساله دينكي راس دينكي رع عالمي بده راس وعالمي نشر بك اشطاريه درخ بروهنايه بلي دا حلاليه زانبن وحرام يه زانبن و انسان ابو قدراني شه برامبر هميا بس ادل بشتي بيخمبر هاتن بلي ادل بشتي بيخمبر هاتن يعني اسلام اسلام تشقوا صدر النزولية راسة. يعني بيخمبر قو خير القرون قرني والذين يلونهم راسة. والذين يلونهم راسة فام تشقوا صدر سلمانتي تشقوا صدر كيم دب زعيف دب كيم زعيف دب راسة.
فوقت دا اسلام زعيم تطبيق كرن وقت اسلام زعيم يعني حقوقي حقوقي اقليات اجي الجم دوله عربي قهضم راس قال لك تعديل وانكر يعني دوله عاقوين له هات قرا قوي له اواجي ظلمين كرداكرن راس صفوي هات جماعه شاه اسماعيل الصفوي راس. وحتى دوله عثمان يجي وقتها قال ظلم الكرد ابويا يعني بشر تشقاسه بيجي تشقاسه بيجي خلصنا بله صلاح الدين وبحساوي كردما ما شغله ده دقه ما يما تتخازي هما صلاح الدين ما يقدين صلاح الدين ايوبي صلاح الدين ايوبي صلاح الدين ايوبي كامل ها بلا كامل ابو باخر شي ده دقيقه أريد إيش خواه أبي ما حجي صالح عند بين صلاح الدين مقو بحثات ديروكاي كل وانا خدان هما شغل ده دقة صلاح الدين أيوبي رحمة أخو دلي ب بشتي أبي وي أسد الدين شيركو أمري أخو ديكر أو بو سلطان الشيناء أبي أخو بلي صلاح الدين زلامكي متدين بو بلي زلامكي خدي ناس بو صلاح الدين دوري ظلمي ابو صلاح الدين دوري سياسته يعني صلاح الدين دو وقت خده هقف يابا بله صلاح الدين هقف يابا ودولته كردي شكر با نسري هيون بني بله بس صلاح الدين شبر اسلامتك يعني حياتك وبقدان بله حياتك وبقدان هاي كاريا ديني اسلامتك وتزاند وقتي ويدجي ملكي المانيا و ملكي فرنسا ملكي بريطانيا ريكاردوس ريشارد قلب الأسد وفيليب ملكي فرنسا قب أوا بسفنة بمراكبة راست هونك أريب قميد مظنبو إنه أول دهاتن أواوان قق تسيبو يعني خاش برس دهاتن جبو عرضا إسلامي استلابك او هاتن بطابعك ديني او هاتن بطابعك ديني على اساس ظلمي الفلاد به راس وهاتن قدسي تزانو قدس بلدك يعني مقدسه الجم جهه والجم فلا والجم صومانه الجم هرسي ديناجي او قبلتا اول اولى القبلتين راس وثالث الحرمين يعني قدسي ومكه ومدينه يا هرسي ابانا مقدس الجم ديني اسلامي راس فاو هاتبون يعني على اساس وقدس بستين هاتبون دا قدس بستين وجوامري عمادة ديزن كيجي حصلي وي أفهاري كاريات كر ضد ديوان دا ففشتي أمري خودي كر يجا لاوي وي هات لاوي وي چو مامي صلاح الدين أسد دي شيركو هات صالك تقريبا ما چو إجا صلاح الدين أبو سلطان صلاح الدين دولة فاطمي سقط كر المصري أري دولة فاطمي سقط كر المصري حكم المصريكر وحكم الشاميكر وحكم الوي الشريطيخس يعني تو قال لك شنو ترى موسل موسل تضاري سيوي وعرضي تو قال لك شنو تابع الشامي بلي عرضي عراقي عرض السواد اش بين دنيا بغداد وخواردي بلي اب عراق موسل جيب سر هرما شامي يعني. بلي بلي موسل ميردين ديار بكر أورفية منطقة ويران شارم أو ويران شارم هنا داخل الحدود التركية أباقي بري تابعي بلاد الشام أري بس تزانه هندي غزوات هاتن وهندي أو هاتن حطا دو ما يكاوي اتفاقية سايكس بيكو هات راس كردبون كاك برچة راس بري الزماني دولتا عثماني ده يك برچة بنا يك برچة راس يعني تش كردي ميسل أقلتقى يعني قطع كربال عراقي تشوبا سوريا تشوبا تركي تشوبا إيران حدود تنبو راس اتفاقية سايكس بيكو بشتي حرب العالمية الأولى صلاح هزار ونهصد وشازدة راس سايكس وبيكو يعني حربا جيهاني يعول آي حربا جيهاني يعول سايكس وبيكو وزير راس. خارجية بريطانيا وزير خارجية فرنسا وي روسيا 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 علمي وتهبو روسيا علمي وتهبو بس وي شاغي روسيا زعيبو بلي. روسيا القيصرية زعيبو دولة تبقوت بقوت بريطانيا بو فرنسا. وفرنسا راس هبانا يعني حكميوان حكم بو اش دولتها قشا قوت تربو
فرابو اوان يعني املاك دوله عثمانيه الخوزع كرين سوريا ولبنان جهشت فرنسا وعراق واردن ودوله الخليجي جهشت الانجليزي وقتها حدود لي خصن يعني سبحان الله حتى الفيريجي حتى الفيريجي كرد ظلمي يعني يا غريب عمو حجي تديفانا الغورمان فاتح او سينور لي خصن كرد جي ملتك بون بله لسر عرضه عثماني لغور روايت كي 23 دولت لغور يكي 28 دولت حتي اواكر شخط ندان كردا كردت برخو دانجي انجلس تيارا راكرين سروان ايجي يا غريب يا غريب اف هزين امبرياليست في اوروبا ظلم الكردا كرين يعني يا كرد جي ملتك بونوك ملتك دي عرب هر عشيرة كرين دولت يا غريب جي ايروجي كر شارة سريا خلاصيا خوا دوان دلبين درن بردر يوان وان نهشتم ام بمنتشتك وان ما فيما بندسكت يا غريب ايروجي كرد بي اوانا ويبشلير يا مركو ويحقيما اوي بدلما وان حقيما وان دار اما ما وي كرد شبكن بشتاوان تنية بلي يعني وقتها حرباء عالمية عول صالة شاردما حتى صالة حجدة بلي يعني ما يعني تكاربيش بيان صالة ما وي كرد شبكن معاهدة برساي تشيبو بشتاوي معاهدة سان ريمو تشيبو معاهدة سيفري حقوقي كردا بيان كرنتيد اري سوري اري بيان كرنتيد معاهدة سيفر بس حقي كردا كردا خوار بلي والا همو هجي براستي جي دستما جي صحبتا و نابي انشالله امي بور بردوام بكن صحبتا خوا داماما اما سي چار دقا مايي اگر هم مخازن سلاف كي شتماشاباني چار پرچا جي همو كرده دنیا همو تماشابان ار گبشينن سي چار دقا مايي والا امي بهلم بشك دن يعني اف يعني دحق عشيرات دحق كيكان د صلاح الدين كردن اما ان شاء الله د بشك د برنامج جديد امي بر دوام بك والله شو بس بيبو نبر از قالك سلاواتكم الملتي كرد قش عليكم السلام الحر شار برجا عليكم حتى السلام. يل خارجي بله اسلاب الملتي كرد قش هاتكم فردا فردا مروف مروف ان شاء الله تشقواس الظلمي ديتن بلي ان شاء الله وين روجك بي وين روجك بي ان شاء الله بلي. حقي حقي لازم روجك حق بيضا مزراندن عين الراس وبيبيجي الحق يعلو ولا يعلى عليه بلي يعني كسكي خير الظلمي نديتي از باورم يجل انسانيتي والكرداجي بك خيرين ابي ما نتزاني شاوا مشكلة آلوزيا عالمي حمي قش آلوزيا عالمي قم مصالح بلي قم مصالح هقا ندع وا مصالح أبا كرت حطا إيرو ندمان بيدولي راس بس مصالح فيد واستفيد يعني هقا وقت ويدا إنجليزي وفرنسا ليابا كرد نا اكيمي سيه مليوني بنوي شاغي يمكن نها كرد بنو تشلو بيانج مليون خل بينجا مليون يجي تخل بركي زيادة ترجي يمكن زيادة ترجي بس ويش اغي كرد نكي يمي بيستو بينج مليون حطا سيه مليون هذا يعني يا غريب عشيري عربا كرين دولت عشير عشير يعني جمارة عشيرة قيد ده حزار ويش هاي بركي تنا بوجي ابدا انه ها بحرين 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 بيرلاشي عرامة ملك لاري كويت كويت عرمان عربا بيستو دي دولت دامزران دي عربا بيستو دي دولت يعني أفجي أدبم حيفا صلاح الدين جمهلاني بالضبط أبا بسري خوية حيفا صلاح الدين شنكي تدي قو أو جنرالي فرنسا أختاشو غورو غورو ونجي أخل ترباي خز قو رابا مفهوم داك قو ها قد عدنا يا صلاح الدين وقتاش اللبناني هجوم دا دمشق شامي ويوسف العظمة وزير دفاعي سوري كشت بلي وملك فيصل بري بي عراقي ترى ملكي سوريا بو بلي ويرحل كرن اوروبا تشول برتربا صلاح الدين سكني قوها قد عدنا يا صلاح الدين
قول لنجي هو جلي خز قوام ها قد عدنا يا صلاح الدين رغم أنفك بلي بس عمو هاجي أزدبيم أف جخيرا كردار أبو تبي كما بنا الدولتي بشتي عثماني آوابون ظلم لدين كرن ظلم لملتي خو كرن بلي ظلم لجيراني خو كرن بنا صدام عرب بو ظلم لعربا جي كرن كردا جي كرن تركا جي كرن اوی الحمیه کر لبس ای پرکشاندن عرب آجی کشان عرب آجی بقاسش پردا کشان قدافی عرب بو ظلم لملتی خود کرد یعنی حزن مبارک و انور سادات اوی مصری و ای سوری حافظ گیشا ظلم لملتی خود کرن بله یعنی ادبیم هنکی بی, بی ایمان و بی دسمیج بی باسروکی کردا و ایوانجی ظلم کردا بکرن و ظلم لی اسلامی جی کرن نیارتیا اسلامی کرن ترکا و عربا و فارس ها پشت عثمانی بخواستی نیارتی اسلام میکرن آنجاق ابو جهیل ها خواستی کردی نه آره واب یعنی گلک شیخ و سیده و ماموسته و روشنبیر دالقان ده ای کرد اوجی نکرن ظلم اسلامی نکرن مظلوم بون و ظلم جیرانی خوشی کرن ای خورد ایلی شیخ قلس کرد جوه هیلی دیروکا کرده پاکشه ظلم ملتی خواه نکرن جبو نه دولت بون بله ظلم جیرانی خواه نکرن شوب بندس بون وظلم للدين لكن خوب دين قرتن بالعكس ادبم روجك هاجر امات لهب بجب بكا ام كي بدم بيشيا خوج بوغ ام گش تفاق بكن جدي روكا كردا پاقشت ديروكتن ويعني عرب چاب تركا بار وان الجما يعني حقي حقي عرب ادي بي عرب اش پاشيد بي ما خنجر كرن ترك دي بيجن عرب بن تركا ظلم مكيدي راز او جي راز بيجن يعني اي كردا كا كسي ورد بيجي تن تاريخا كردا ادم بسعود بن اف دولتك وك اوان انا جي من لازم انا جي امي وك صدام ظالم بن وك قذافي وك اسد دولتك ما يوري وما ظلم ظلم لملتي خو ولدين والجيران خو بك انا جي من لازم دولتك وك تدبيجي تو كرد نابجين دلي تو كردا دولتك وك ملتي كرد بلي. ملتي كرد وك داد بجن بصورة عامة ملتي كرد دليوي تنكة بلي دائما رحماوي زيدية كردا تاريخا خوا قشيدة جامنار تاريخا بري عيسى بيخنبر يعني رجاء داد دين چيبونش إش عيسى بيخنبر وبرده ترى كردا ظلمي كسكي نكرنا وحطا اي روجي بله ظلمي الوان بوي ظلمي كسكي نكرن ماني ادبي جمته هقا صلاح الدين بسلمانية تيقرت بو وعادل بو يعني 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 حصيب الجمته ملكي انجليزي اسيرك راسته وبرده وبرده اه راسته وبرده راسته صلاح الدين انسانكي بسلمان بو ويعني وقت بيجن دجمن دجمن بري هبال متحيويتك انا جي لاوروبا دبي دقلك زانينجه هيوان د زانكو هيوان د في النورستا دبي عدالتا صلاح الدين او حلماوي دبي درسي تي خوند عادل بو او اوردياوي نكر تنيبون تركي تي دابون تركي تي دابون قال له قومانداري وي نامدار ترك يعني دمك عدالت الجنديتن عادل بو عادل بو صلاح الدين رحمه الله دليب فرقي نتكر نابينا ترك دي ونابنا كرد ونابنا عرب شخوك عدالت عدالت هبه ايروجي يعني تو كرد فرقية ناخ نابنا خو تركا و عربا و فارسا و تو ترك و عرب و فارس جي بچاغا بعدالت حكم بكي او جي فرقية ناخ نابنا وانا يعني ناخ نابنا زمان و قوميتي چونكي معلومة ويجي خود تعالى دبي دبي موا قران قبيله قبيله وعشير عشير زمانه موجود بسم الله الرحمن الرحيم يا ايها الناس انا خلقناكم من ذكر وانثى يعني وجعلناكم شعوبا وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا ان اكرمكم عند الله اتقاكم يعني حقيقتاوي اذي جبرجي جبرجي وانا ظلم كرن كردا جوغو مافيش ور هي براج مرجي هبي ما نورت وابو وبيا حقك تشتي جوان هي براج مرجي هبي حق اوراق سينورا في مرجينا لازم بله كرد مظلوم مظلوم بله حطاب كرد مظلوم المناكل حطاب بله كرد بيجن ظلمي المناكل معنى تزانه دعوة جمع صالحة بله دعوة الجمع صالحة بله كم التي هاتي كم التي هاتي دبي اش كرداب بخو وندي بله دبي كرداب خابينه
وجور نخا يعني نهاتني بأبام الدين آني هذا اشترى دينته وأبخاطريته راس نا نهاتني هاتي حكم بك هاتي حكم بك حبكيش باتفاقية ما يجي عمو حاجي وكي هاجي و... أري ماني كرد بري بري ثقافة تاواني سياسي كيمبو راس ثقافة تاواني سياسي كيمبو أريب سلمان بون بس ثقافة سياسية كيمبو راس ملتا قشا أشخور كرب راس أفحصي باكري ملتي كرد بدين قرتبون بس راس أفحصي با نكرد راس ولهذا مان ابن أمري فلاند وبن أمري فلتاند حطائيرو مامي حجي ولا دمامة قدية إن شاء الله برنامج دي جي أمانا ملي بردوام بكن بلي تما شوانين هجا إيروجي أم لكردستان باشور لباريزغاها موسل لقندي منار وطلعادس بمامي حجي صالح يونس باغي عرفر دي درحق ديروكا كرداده ما هفتايدين كر براسي مامي حجي قال لك برنامج قوهين أمي جی استفاده بکن درباره کیگانده، در درباره عشیره چهار پرچه کردستان ده، یه گو این آگاهی گوه تماشاوانین هجا آگاه دار بکه این در ترکیه وید گلک دشتنه بس ایروم هاتن داویا برنامه خواه حتی افگیشتنا برنامه که ده هر شاد و بختوار بن امانت خدا بن السلام علیکم و رحمت الله و برکاته